وش ٹیوب کو سبسکرائب کیجیے اور بیل آئیکن دبائیے تاکہ آپ کو دلچسپ اور معلوماتی خبریں ملتی رہیں۔ ہمیں فیس بک اور ٹویٹر بھی فالو کیجیے۔ شمارا سر کنیں، گوستگیں روچ ءَ پسنی ءَ بجار نامی کہول ءِ شش مردمانی نادراہی ءِ رپورٹ شنگ بوگ ءَ پد مروچی وش نیوز ءِ مراگش سینٹرل پوائنٹ ءَ نادراہی ءَ اثرمندیں مردمانی علاج ءِ بابت ءَ جوانیں پیش رپتے بوتگ۔ نوکتریں حالے کہ وشتریں حالے شمارا سر کنگے کہ گوستگیں روچ ءَ پسنی ءَ بجار نامی کہول ءِ شش مردمانی نادراہی ءِ رپورٹ وش نیوز ءَ شنگ بوگ ءَ پد مروچی وش نیوز ءِ مراگش سینٹرل پوائنٹ ءَ نادراہی ءَ اثرمندیں مردمانی علاج ءِ بابت ءَ جوانیں پیش رپتے بوتگ۔ سیکرٹری صحت بلوچستان دوستین جمالدینی صاحبانی علاج ءَ ممکن جوڑ کنگ ءِ سدکی داتگ۔ دومی نیمگ ءَ نامداریں اسکن اسپیشلسٹ ڈاکٹر میران دشتی ءَ ہم سدکی داتگ کہ آ پسنی ءَ اثرمندیں نادراہانی گورا روت ءُ آہانی رپورٹ ءَ جوڑ کنت۔ رپورٹ ءَ ڈی ایچ او گوادر ءَ دیم دنت ءُ پدا آہانی علاج ءِ واستہ چیزے کنت۔ نوکتریں حالے شمارا سر کنگے کہ گوستگیں روچ ءَ پسنی ءَ بجار نامی کہول ءِ شش مردمانی نادراہی ءِ رپورٹ شنگ بوگ ءَ پد مروچی وش نیوز ءِ مراگش سینٹرل پوائنٹ ءَ نادراہی ءَ اثرمندیں مردمانی علاج ءِ بابت ءَ جوانیں پیش رپتے بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا مراگش سینٹرل پوائنٹ ءِ اینکر پرسن الطاف بلوچ گوما گپ ءُ حال کاں۔ جی الطاف صاحب، انچو کہ پسنی ءِ نادراہی ءِ نیوز کہ چیزے روچ پیسر شنگ بوتگ ات، مروچی سینٹرل پوائنٹ ءَ سیکرٹری ہیلتھ ءَ چے سدکی داتگ، مزید چے پیش رپت بوتگ؟ جی بینش، منتوار۔ بینش، انچو کہ گوستگیں روچ ءَ ما دیستگ کہ رپورٹ پسنی ءِ یکیں فیملی ءِ شش مردماں متاثراں وش نیوز ءِ سرا چلیتگ تو او حساب ءَ ایشی ءِ نشاندہی کتگ، چہ ایشی ءَ پد پسنی ءِ رپورٹر ساجد نور ءَ ایشی ءِ رپورٹ جوڑ کتگ۔ تو انچو کہ رپورٹ شنگ بوتگ، رپورٹ شنگ بوگ ءَ پد ما کوشش کتگ کہ حکومتی سطح ءَ کسے لائن اپ بہ کنیں تو آ اے رپورٹ ءَ بچاری، ایشانی جیڑہ ءَ بچاری۔ تو مروچی ما سینٹرل پوائنٹ کتگ، ایشی ءِ تہا ما سیکرٹری ہیلتھ دوستین جمالدینی صاحب و یک اسکین اسپیشلسٹ ماہر امراض جلد کہ آئی ءِ ہما دمگ ءَ تعلق داری۔ تو دوستین جمالدینی صاحب ءَ مارا یقین دہانی داتگ، آئی ءِ گوشگ ہمیش کہ اے متاثرہ مردم کہ ہستاں، چونکہ آ باز غریبیں مردم انت، تو حکومتی سطح ءَ ما کوشش کنیں کہ اشانی علاج ممکن جوڑ کنگ بی و ما اشاں کوشش کنیں کہ گوادر ءِ جی ڈی اے اسپتال یا گوادر ءِ ڈی ایچ کیو کہ ہستیں، اودا آناں بنداتی طبی امداد دیگ بی، چرشی ءَ پد آنی ٹیسٹ کنائینگ بہ باں۔ انچو کہ دوست صاحب ءَ ہم گوشتگ کہ چونکہ انچیں ڈیزیز ایشی ءِ ٹیسٹ باز ضروری انت، تو آنی ٹیسٹ کنگ ءَ پد کہ ہستیں آئی مزید پیش رفت بی۔ انچو کہ حکومت بلوچستان ءَ یک فنڈے جوڑ کتا، انڈومنٹ فنڈ، کہ آ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ فنڈ ءَ، آئی توکا گیشتر غریبی مردم کہ ہستاں آناں علاج دیگ بی، آناں دگہ آسراتی دیگ بی۔ تو دوستین جمالدین صاحب ہمے گوشتگ کہ ما حکومتی سطح کوشش کنیں کہ چہ ہمے فنڈاں چہ آنی علاج ممکن جوڑ کنگ بی۔ و دومی نیمگا ماہر امراض جلد میران دشتی صاحب، آئی ہم گوشتگ کہ ما وت رواں اودا دورہ کناں و آنی رپورٹ ءَ جوڑ کناں، ہمے رپورٹ کہ ہستیں ڈی ایچ کیو گوادر ءِ ڈی ایچ کیو کہ ہستیں، اودا دیم دیگ بی ڈی ایچ او، چرشی ءَ پد ما آئی ءَ دیم دیں بلوچستان ءِ سیکرٹری ہیلتھ ءَ اور وزیر صحت ءَ کہ آ مزید ایکشن بزور۔ جی بینش۔ اچھا الطاف، مارا اے گوشت کنیں، انچو کہ ما چونکہ اے رپورٹ چارتگا تو اے نادراہانی گوشگا کہ ایشانی درد و دور تکلیف چونکہ باز ایں، تو سیکرٹری صحت بلوچستان ءِ گونا شمئے گپ بوتگا تا آئی ءَ چے سدکی، کدی تک اے سدکی داتا کہ ایشانی علاج چنچو ٹائم تک ممکن بوت کنت، کدی تک بیت؟ تو سیکرٹری صحت ءَ ہمے گوشگا کہ جو کہ سرکاری سطح ہما مردم کہ ہستاں، سرکاری امپلائی آں، تو آ سرکار ہمانی علاج ءَ کنائینی، چونکہ پرائیویٹ مردمی بی تو آئی چیں آنی کرا پالیسی نیست ایں، بلے انڈومنٹ فنڈ کہ ہستیں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ، تو ہما فنڈ ءَ چہ بازیں نیزگاریں مردمانی علاج کنائینگ بوتا، تو ہما فنڈ ءَ چہ ما آنی علاج ءَ باز زوت بکنانی۔ تو ہمے رپورٹ کہ جوڑ باں، رپورٹ ڈی ایچ او صاحب کرا رواں، ڈی ایچ او گوادر ءِ، تو چرشی ءَ پد آ رپورٹ ءَ چاراں، رپورٹ ءِ چارگ ءَ پد کہ ہستیں آ فیصلہ ءَ کناں۔ بلے آنی بنداتی علاج کہ ہستیں، آئی گوشتگ کہ عید ءَ تک ما کوشش کنیں بکنیں، پرچہ کہ انو کرونا ءِ صورتحال ایں، کراچی ءِ وڑیں شہر کہ ہستیں آ متاثر تو بوت نہ کن، بلے آئی گوشتگ کہ باز زوت ما ایشی ءَ کناں۔ ٹھیک الطاف صاحب، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔